پاڻي سان ٿي وڌن ٿا. ڪپڙا ۽ جيڪي اسان جوتا ڍڪين ٿا اهي وڻ ڪپي ۽ سنڌ جي پاڻي سان ٿين ٿا. سنڌ ۾ ساوڪ سهاڻ سنڌوء جي موج سبب آهي. ليڪن گذرندڙ 60 سالن کان ليڪن گذرندڙ 60 سالن کان سنڌو جي پاڻي کي ڊيمن ذريعي سڪائڻ جي سازش سٽي وئي آهي. مختلف ڊيمن سان سنڌو جو پاڻي روڪيو پيو وڃي ۽ سنڌو جي پيٽ ۾ واري پئي اڏامي. انڊس ڊيلٽا ۾ پاڻي نه ڇڏڻ ڪري سنڌو جي لکين ايڪڙ زمينون ڪلراجي پئي ٿئي. سنڌ ۾ پاڻي نه هجڻ ڪري زمينون غيرآباد، هاري پريشان آهن ۽ هاڻي وري ڪالاباغ جي ديا مير بادشاهه ۾ ڊيم جي سرپاٽ ٻڌڻ ۾ پئي اچي پئي، ان جو ڪم به جاري آهي، مطلب رهيو کيو پاڻي به بند ذريعي قابو ڪرڻ جي ڪوشش ڪئي پئي وڃي. سنڌ جي ساڄاهه وڃن ۽ موٽائڻ لاء ڪوشش ڪن ته جيئن سنڌ هميشه ساوڪ واري رهي، هاري ناري هميشه خوشحال رهن. آئون شعر چئي پنهنجي جاء وٺنديس. شهر سمورا سهڻا سنڌ جا، شهر سمورا سهڻا سنڌ جا، ڳوٺ جا منظر اڃا به مور. هر ڳوٺاڻو هنج حلالي، شهري ماڻهو مٺڙا مور. ڪشمور ڪراچي سکر ڏس، ڪشمور ڪراچي سکر ڏس، تون سنهي.